خبر آهي ناظرين توهان سان شيئر ڪيون پيا ڄام صاحب مان جتي روڊن رستن جي سهولت نه هئڻ خلاف ڳوٺاڻن احتجاج ڪيو آهي. شهباز خان مري جي رپورٽ موجب ڄام صاحب ويجهو ديهه 6 جهمڙائو يو سي پريتم جي مختلف هنڌن ۾ روڊن رستن جي سهولت نه هئڻ ڪري ڳوٺاڻن احتجاجي مظاهرو ڪيو آهي. ڳوٺاڻن ميڊيا سان ڳالهائيندي چيو آهي ته اسان جي ڳوٺن ۾ احمد خان، صمد خان، در خان، ايم موسيٰ، عبدالرزاق، عبدالجبار، سونا خان، بخش علي، حاجي بهار خان، استاد دودا خان ۽ علي خان شر، سليمان شر، وڳڻ ڪوڙو خان شر سميت مختلف ڳوٺن ۾ روڊ رستا ۽ بجلي گئس نه هئڻ ڪري ڳوٺاڻا مشڪلاتن جو منهن ڏيڻ تي مجبور آهن. يو سي پريتم آباد، ديهه 6، جمڙائو، تعلقه سنجهورو جو وڏ آبادي رکندڙ ڳوٺ موجود آهي. جيڪو ڀٽي صاحب جي دور کان اڄ تائين پيپلز پارٽي سان نڀائيندا اچن پيا پر افسوس جو هن ڳوٺ ۾ ڪنهن به قسم جي سهولت نه هئڻ ڪري ڳوٺاڻا عذاب واري زندگي گذارڻ تي مجبور آهن. ڳوٺاڻن کي وڏي ۾ وڏي تڪليف رستي جي آهي، ٿوري برسات ٿئي ٿي ته پيادل نڪرڻ به ناممڪن ٿي وڃي ٿو، بيماري يا ايمرجنسي ۾ مريض جا پساهه پورا ٿيو وڃن. ڳوٺ کان 2 ڪلوميٽر جي مفاصلي تي شاهپور روڊ آهي پر افسوس مقامي قيادت ٽڪيٽ هولڊرن Rana Abdul Sattar, M N A Naveed Dero, تعلقي سنجهورو جي اڳوڻي صدر حاجي مبارڪ بروهو چونڊيل نمائندن کي ڪيترائي دفعا گذارش ڪرڻ جي باوجود ڪو به کڙ تيل ناهي نڪري سگهيو، ڳوٺاڻن روڊ جي تي احتجاج ڪيو آهي، اسان جي ڳوٺن کي روڊ جي سهولت فراهم ڪيو وڃي، 2 ڪلوميٽر روڊ جي مسئلي کي حل ڪرڻ لاء تڪ جي چونڊيل نمائندن کي بار بار درخواستون ڪيون سين پر ڪو به عمل ناهي ٿيو، هنن مطالبو ڪيو آهي ته فوري طور تي ڳوٺاڻن کي روڊ ڏنو وڃي.